دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ادبی سوچ۔ کیویں دوستو وقت گزردا پئے؟ اللہ تہاݙے سوہݨے وقت گزرواوے۔ اللہ تہاکوں موسم کوں دور رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ دوستو، میرے واسطے دعا فرمیسو ڈھڳ ساری، میں ڈھڳ ساری دعا دی التجا کریساں تہاکوں، ڈھڳ ساری دعا کریسو۔ اللہ جیڑھے لوگ زندہ ہن، انہاں دی بخشش فرماوے، انہاں کوں ہدایت والے رستے تے چلاوے۔ جیڑھے لوگ ایں دنیا توں رخصت تھی ڳئے، اللہ انہاں دی بخشش مغفرت فرماوے۔ میݙی ہک ہمشیرہ ایں دنیا توں رخصت تھی ڳئے، انہاں واسطے دعا کریسو، اللہ انہاں دی بخشش فرماوے، اللہ انہاں دے درجات بلند فرماوے، اللہ انہاں دی کامل بخشش فرماوے، اللہ ساری حضور دی امت دی بخشش فرماوے۔ تہاݙے ہی وسیب دا شاعر غلام مرتضیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔